ушул Иман Аманат фондунун мүдүрү, директору Али Шейх Алиге дагы казыяттын атынан, устаздарыбыздын атынан, алымдарыбыздын атынан, силердин атыңардан чын жүрөгүбүздөн ыраазычылык. Рахмат. Кудай таалам ушундай жакшы иштерге себепчи болуп жүрөр. ذكر وموعظة ونور فيه شفاء للصدور وشفيعنا يوم النشور آياته تروي المدى وصفاته نبع الهدى نلقى الجنان بحبه لن تستقيم حياتنا إلا به هو القرآن والفرقان إليه تنصت الأكوان وفيه تعطر الآذان والقرآن ضياء يملأ الآفاق ونور يبعث الأشواق وفيه محاسن الأخلاق والقرآن كم يهتدي الحيران فيه والنفس كم حنت إليه يعلو ولا يعلى عليه هيا نرتل آيه ونعيش تحت ظلاله ننسى الهموم بقربه لن تستقيم حياتنا إلا به هو القرآن والفرقان إليه تنصت الأكوان وفيه تعطر الآذان